Hemo bir kadar umar terk edi. Mizat barındaki muşut. Öyle. Erişka bu. Gandum bu bakuda gaya siyak edi ya diga kedi. Jöres urar canı jöre. En ayı toku birader onu gandıma yaşlar dedi. Asaya. Onun mu akulam tası. Ami gandum ha? Arıya on dedi ula bemzi lobya yaşlar. Borima ursal gini yakda fesçira. Onu mu gandum ha? Agar ya gasilem du darmo mandi. Öyle. Koller mu ne bas bu? Arıya bakuda gaya da hoşa neşkada onu munci. Başı. دانش هم خراب شده. آره اون دانه دانش خراب شده. یه خودیگه از خورده بور از اینجا. نه یا دیگه دیگه اونو من چخاره. این صاحب اساس سود یک دیچ. دوستای نهایت عزیز سلام، امیدوارم که کلتان جور و سعادمند و سرحال باشین. دوستای عزیز این روز همه آقای نوید عزیز هم دیم ده مسیری مالستان و این قسمت هایی که سیل زده در کمدیم از ساهای گزارشی و یک ویدیو تهیه کنیم دیگه. امیدوارم که ویدیو های از ما رو بیننده باشین و چینل از ما رو لایک و سابسکرایب کنید. باش کنیم بوتر خیر دیگه. دوستای عزیز قسمی که میگیرنید این قسمت ها سیل خیلی زیاد هم دخواه، حتی از بله سرک هم دخواه، مصد زیاد سرک ها رو تخریب نکده، حتی این مونده و دیگه و دیگه رو آورده ده این جنه سفر. دیگه ما بود قره قره پیش ماری بای صاحبای که زیاد سیل زیده و از صحبه ویدیو تا یک ببینیم چی میشه. صار سيل خيالي تقريبا سای که چی سنگ های آورده آمدک خیلی تحریف کنه خدایی یعنی من راو درخت کل چیز را آیلس بال آورده به این چیش باش بابای نوید ده کجاشون سلام که جوری بخیری؟ شام جوری؟ امی سیل از کجا هم ده؟ ام از غیختو هم ده، ام از سیدون آسان بلوش غیختو سیدون آسان بلوش ها؟ ها امی سنگو قبلا نمیجی نبود ده؟ سنگا؟ سنگو یه پول هم کنه تو خود تو کجا باری آله؟ ما بروم خانه خانه تو کجا؟ تا بیوه هم در میگرم خانه از خانه را چی رقم در این مسیر؟ خود بفت نیست موتور هست موتور هست موتور هست ما هست سنگ ماشه؟ تو خود جایی کجا هست؟ جایی هست با میتو؟ میتو؟ جایی میتو؟ یعنی پشت از این
Evet. Yapar. Abur bazar var mı diyecek. Video mu diyor gibi tipi gri. Yani kamera rolüş ne dedi? Peşi. Köle mi? Diye. Burada muzayim demişim. Basar bu tarafa kucar beşler sel harap gider. Sel işte sertim barıştı. Bu kadar az bir az miradnem kanda. Kolak korkoşu yanda. Az bir o anda. Az taraf muhakkına kanda azar cem. Tamam. Bas kucar beşler harap gider. Başma azı bas zetler. Ota az bir o bollar. Hop, borumuz ayın demişim diye bak hayır başı teşekkür. Güzel başı, aklan inşallah. Seher seher. Dostlar aziz kısmı ki 3 minit. Hoş bana kamerar yak zara bu an saf görüm ki Havay nevi dökü de bile koşu kabuğum saf gider kamerlardır. Bakayım ki seyir azar cüveyim orakamda diye Allah defa şey malum niye ki kucuğa bakan düşer harap ya yeni kısmı taz imla imadım onunla olsa iki de tasvir düşmüne yani de böyle zimla imadım buruşdan vardı orada gele orada bir baş böyle ki bak tarzı çizayışan dedi asla yani Valla çap pılçak mılçak rauz izde ekste. Pılçak ise ekü. Kısmak var. Aa bak oda. Kısmak var bir kere. Yani de söz edeni bu şafkane moderne ki sanki ama sanki malı son karşı da sanki bu iş bizi kısmetli okuyadılara ve alemin resetim de bazarı divo bazarı divo Allah lai selas kıyam da. Bevo. Alzu kol. Tavo çok kadar harap kıyam. Sen gör de. Pazar işini de güzel. Bir hakikaten sadayı mı be? Kendi sada ne? Tekçe sada ne? Sada ne dayı ya? İnç peydam şaka yine vatani?
Kayro yolma ora gibi hem asıl çir hem buyurum sabır hala. Çalır asa. O çar çar der ki diye. Acık ya. Ho, ami eni lola hekna orada sadayı ne? Mamı gibi onu hekna verdim bir ki egon joy avcış ki diye mi tıkacık bir. Avcışı nerede lola? Ama tu da kona avcış ki diye mi sabır kırmış ha? Kona tekrar. Amur bir çiz ko, pesi gazram mıydı ko? Pesi gazram mıydı? Da khanesh mıydı ko? Teş khana. Arka tam kavuşuyor şu da zıbada sütü grifte pesi iş mıydı mıydı? Çünkü nal murang mu agda, o khama gibi gru da cebiz mu ya da mayda mı şu? Pesi. Sonra puzda mı mıydı? Sonra puzda mıydı Biş, bir de motor zaman bişi. Bişi, bişi lan. Bişi de motor mu dedik ya? Ha bu arada gel. Şu an izin de sakit. Motor. Hayat seyirci de bakıyorum. Çok rahat. Abi çok harap gider ince ara. Bir kork da. Tez bir akı. دوستو این خدمت ها دیگه خیلی خراب کده باشمه پیشتر برو این قسمت باقلی چشت بوده این رم خراب کده بخدا این سکیس شما صحی جایی رک تخریب کده چقدر زیاد بوده این یعنی کشتی باقلی یکی تمام از یار گرفته اگر خم سیاه بده یکان دانه اگر سوز من داشت داخلش دیگه اونو قسمت باش بریم که چیز خیلی این قسمت ریشقه حتی هم ریشقه هم خشک گده تو با پدری سیل نالت دیگه ای دور شیشیر ریشقه ای دور شی باقلی یکم باقلی ماقلی رزده بخی تایسل گده اونو دورم که دوستو خوش مونه قوده ی ریشقه یک یک تا سیاشت
Bu tarafı anam kıyıl harap kıda. İlo maza barış ki buna içeri siyo mu ne iniyor? Bahuda gaga yanali madam ritaje mandum. Evet, çok güzel. Madam ritaje mandum biraz da kurbu mu ne tarafı am? Mizat barındaki muşut. Evet. Yerşka bu. Gandum bu bahuda gaya siya kedi ya diye kedi. Jöres burar canı jöre. Yanali tok biraz da onu ganduma yastar dedi. Aferin. Onun mu ne akulam tas? Ami ganduma? Arı arı on dedi ula benzi lobya yastar. Bari mi ursal kini yakda taşıra? Onu mu gandum ha? Onu da siyakla biraz. Gandum burada şu akşam da siyak da. Ha? Da şu akşam siyak da. Hadi de kalk da ne dedi ya bari onu toktu tu. De yastar ne işte daha Müslüman. En iyi adas kutbeki de canı siyak da biş. Arı arı on dedi kulla ki siyak. Kağına iyi hele adas mı şudak? Arı arı kuca ay basta poti basta poti. Selamun aleyküm. Ey Jöre. Canvan da Jöre siyadı. Ben de bakayırı. Canvan da Jöre. Kodayı tıkoşa bakayırı. Şükrü zinde baş Jöre başı. Kıcağım orayı karavanı. Acı yok o. Tuy mu ya çırakla? Tuy. Aa tuy mu ya. Diğer taraf gandım var sergindik çırakın. Kırop gidi. Şimdi orada. Ne nazar kıyafetan dolayı göğüt. Ne yaptın? Hat zaten. Ha, çıtrasın diye. Ha ben. Şükür bu hayır vesinde başlamışım canım. Elhamdülillah şükür. İyi hem ki lobiyo ya ne? Lobiyo ama skor burada bu fikir konu. Bol eksotor sel gidi mi? Şey ucuyor. Bol eksotor sel gidi mi? Şey ucuyor. Bol eksotor sel gidi mi? Şey ucuyor. Bol Hayırlı nazi. Hasılat imsal ki. Bizler kavi hasıl bulma imsal onu da hoş bu dedi ki. Sonra fenir. Kudavan diye Allah mı diye kudavan. Evet çizik. Hayır baş. Re. Hasıl. Yani minci azı kalo ya bu parti şev ki harap kala. Re. Bu kufay pa harap kala. Agar ya hasıl emzu darmo mandi. Re. Kolyer mona basbut. Kulyaz mona. Balam katalım, çok da. Ama çok. Üç sellek dem. Nabla moral, nabla moral. Baş mori mı tısar bulan? Az ince mi diye bazen mi tısar bulan mori? Rahat ta bazar, ta bazar kagrez. Bas pas ama dem tısar şey. Ama, hoy gandıma ikta say ki, ama tımdar bak say gidek. Niye kudigas kurdu bu rezil? Na na ya diga diye onu muntkara. Yeni sene var. Ay sahab asas suyak deç. Ne var diye. Ne ya. Şu ak şekte siyaj da iyi gandı mı? Ne mi pamun dedi. Bu ya da hoş eska ne eska da. Ya işi tu balaz da ho. Nere? Yeni gün ara çiz diye uzda kendi siyaj da. Rast mı ya? Ekte de hoş ak eska çiz. Ali bakuda da bir de hoş an ne eska da var mıncı? Başti. Doğanışam harap şuda. Nere on da ana. Daniş harap şuna. Hayro nazik gandım. Say ki bak o da enimi parti fikir ko enimi partiye dakhal ek yedna ki nam kadak yak kinja boji beşer bu. Kinja şas boji bak o da ya da na kan kadi yak da na. Bu dira o kadar da kavga bu. Enali bu yaşta ya la mavi. Ogay ne vet? Malum nam şakli enişi ben hoşa işte o kadar. Re.
ام تا خوش آدم میخواد یکی اشتا بودی نبور مگم نه همیالن خوشش ولی میشه دیگه سلامت باش که همیالن دشوار شکرت اینجا کدام زمین دیگه هست جدا زمین داشتید که از دان سل دور بوداشه نه بسه شمیه نه کل یلمی بود کاشکی علی بخونده برادر از دان سل علایده بودی یک یلمی تا پتی که علایده بودی در مومندی هم یک گزاره مشود آره آمیدی یلمی بود که پاک کشی را آره نه گندم دیگه بخی قابل استفاده نیه این یاش بخی این سبز کده دست اما اشم ام دانه دانه دینیه ده در نمکره نه دانه شم خراب چی خوب گندم بوده دانه نوید گندم گل بگی بایی گندم گل بگی بسه خوی گندم نه سای کنو آی که استفاده اینش آل شما این سرسی اومد یا ایسو اومد مو چیزی که شیوان است؟ شیوان موری، شیوان ورسال نه شیوان منجی تا استراد منجی خانی از ماین می بیا بلی استروان نه حالا یه نمیدی شیو گرفتا تا که زمیا نمو از موی ها امو ترکدا برادر از شیو منجا پتی گندم بودی ارشقام ارشقار کنم ترکت پاک کدوش برد وش سنگ بلیش کرد کدینجا لسنگ نو این فقط آو هم ده، آو خنجقی مرد چیز با این گندم یک هم که آو قطول باش همونه بس سویه نگیده حیف از گندم به خدا میره که فاقه ما ده خستی جمع کرده ما خان بوده خان میره آه بخدا دوازده بود جواری رو بوده خو هره خدا قسمت نکده امون چیز که ده قسمت نباشه یعنی میری کیار کدی بودی به خندوی خندختی امون که یک بلا بلیش نازل شدی آم مفلق حالی که مو مگل یعنی سیل کده آخیر امیز در اختو فی اگو باز در اختو معلوم نمسه من اون دون چه از مو یاد گرمی شوی یعنی تل تا یه از خودگون چی من؟ نه ایجاره ایجاره یکا از خودون مو بودی برادر دفعه میشه نبودی نالی برادر دغم اجاره ازی من دیکی ای اجاره ازی رو درمو اجاره اون خوشکا بیدی دیگه خوشکا بیدی ها اجاره اصل جوش ما زمین جسته دیگه نه موز مردم ارزگوی موز مردم ارزگوی کجم دی اینجا زو اینا لی یکو هفته سال میشه که موز میگم دی موز ارزگوی دی کجم دی اجاره کدی ها اجاره کدی خودون ما یا یامیا قریسیمی من نداری زمین خریداری و پدری دینج نه دیگه جای نداری امو چند سال میشه اینجا سن چهار سال میشه گندم چه دیگه قسمت دیگه من یه خریزیمین خریداری نداری یعنی تر دا امسای درگی دا دا اجاره داری هم تر تیر کدی تا بگیم سای کم خوش آره چه خوش های داره واقعا گندم گول مگی مویم سه پل دا یا یک از این طرف ها یک از این طرف ها یک دیده کندر از غولا تو یعنی ده سویاک دیگه آره معلوم بود سویاک سویاک که خوش کشته نه کسی دقیقه دیگه خود چیزی قسمت باشه قسمت باشه چیزی قسمت باشه بالا کس خورده نم چیزی قسمت باشه قسمت بالا کس خورده نم این حال این حال شم که دراب کنید دیگه بدرد نمخره نه دیگه نه مدعی علمو کایشی کایشم گو مال مانگو نخواه بخره آره امی منطقه چیز خیلی گفتی نام داره؟ شانزر شانزر یعنی منطقه از مهلمی شانزر شانزر او نبالا مواخیر گرفتو سر که زیمی خلاص موشه آره و نمزو نوشه و تا پا یکی موری سرک شخکی تا موشه زیمی هم خلاص موشه آره نمزو بالا کل از مویه دیگه و نبرا یعنی منطقه شانزر بسیش چی مربوطی چی شمه چند لالایگو یا؟ ری جارک دیده؟ نمو چار برادر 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 نمو چار بر
قسمت نبود قسمت کی نبود واقعا نبود نصیب کی نبود خو کوی آره بازم این صحتمندی و سلامتیشم علمی کلان نعمت شلو مقصد فقط الگی گندم مو بودک دیگه واقعا از بدی های خدا بور میکردک آره واقعا یک علمی تر پرچی شه و دور دیگه خدا دیده قوده بور بکشن خدا قوده بود خدا اونی سیمانده این الو اونو ترسده تالا گشته و بعد از نمخده بخشی کایشی ما بفتی اون را میده کنی بخشی گومان کایش هم چیز نمخده لو بیار سای قیرون از لو یه لامزه و مثل که باید حالا سوز مثلا چیز هم باشه بر خوش کنه نیال که باشه مورم خوش کنه هش میشه ریز خمه یعنی لو بیار دیدی؟ اره یعنی می اول مسلم که بیاد از دستای خاق روز میگی ما بالا میکنم یا لامنی کرد گفت نکو یا میرسه ما اوتم یا بالا زدای یا دست سمر نمیرسه اگر چی نناش دیدی خامه خو ما دی یا پخته نموشه یا بالا زدای یکنا دوریا دست سمر نمیرسه زرد مونه خوش بلایه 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 قدر گندم یا را سکت رو خدا بستش من این پالی سوز نزوار اعتبار بنی خوب لوبیا هم بده ده بخدا جان خوب لوبیا بود خوب کشت بودی و سال خوبی کشت بود نه این تا کشت دیگه برادر مو خورده نام تنیست مو خورده نام تنیست این تراسیلات به خدا گرمی تراسیلات به می تمام مالستو که می گشتی به خدا گرمی یه گوه گورم تو گدردم طرف گیرم و رفتم یه کویت در نظر شوالا گمادی که می گنم میدن یا یارم تا استام سنو توغ مکنم هم تا ایرو مورتم ایش چیز چرخم گندم ای یعنی الان برادر خوبم قد خاک چلک زوالی بینجا کول ده اون جنسک چی قدر آب امیق او دور هم امیر خم آب برده یا نه؟ او دور هم این میتر یلی میتر کرده چی آب یام داده بخدا از اینجا یلی میتر کرده او دور هم این میتر بخدا اگه دمو سیلی کرتا اما دیند کم کم میمات اما دفع که اما دین امنا رنی میتر کرد ما او انو زو قادم چاکا هم زو بینی هم ایج ایلاش دن بابا تو کنم که چی زاله یا رماده کم تو خودم بیشم تر روی پاش میمد مامم دیتی گفتم حالی دیگه پای سلاکت بیا که بود امی تر روی پاش خدا و راستی که بیه میمد یه از اینش خیست که داماد مگه تو بالا اونجا بودی مگه مره ما بالا اونجا قوضی عزاست اینجا قوضا مودا بلایت خود چیزی که خیر باشه دیگه حالی شده حالی شده حالی که اگه اگه گفتی از ما مردم اگه ویه کنی همه نمیه اگه بیخندی همه نمیه دیگه نموشه دیگه نموشه پدر واقعا نمتره خود چیزی که خیر باشه دیگه کجا مخرین که نه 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 باش ما نه نه باش باشه کم کچه همینجی مخری بو همه خوک کوی بخیر باشین دیگه شلا که خدا خیر آدم آدم رو پیش کنه خیر آدم خدا این چیزا خو بلاهای طبیعیه بو دیگه نه نه شد نه نمخورم بیشتر دیگه بخیر باشی کوی جان اردی شو بگر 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 بگر